ئۇيغۇر خەلقىنىڭ پەخىرلىك يازغۇچىسى زوردۇن سابىرنىڭ شىنجاڭ ياشلار ئۆسمۈرلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئانا يۇرت ناملىق رومانى. بۇ رومان بېلىققۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بېلىققۇت تورىدا ئاڭلىتىلدى. ئۇلار دەرۋازىغا كەلدى ۋە رېشاتكىدىن يامىشىپ چىقىپ، ئۇيغۇر قازاق قىرغىز كۇلۇبىنىڭ ئالدىغا باردى. كۇلۇب ئالدىدىكى بۇلۇڭلاردا دۈگدىيىشىپ مۇساپىرلار ئولتۇرۇشاتتى. ئۇلارنىڭ ھەممىسى چوقۇم ئۇيغۇر، دېدى باتۇر. ئۇلار مۇساپىرلارنىڭ يېنىغا كەلدى. غالىلداپ تىترىشىپ، كونا چەكمەن، كۆرەك جۇۋىلارغا ئورىلىپ، بىر-بىرىگە دۈمبىلىرىنى چاپلىشىپ ئولتۇرۇشقانلار راستتىنلا ئۇيغۇرلار ئىدى. نەدىن كەلدىڭ؟ قەشقەردىن. سەنچۇ؟ ئاقسۇدىن. مۇنۇ بوۋايچۇ؟ ئۇ مۇشۇ يەردىن، ئۇ ساراڭ. شىڭدوبەننىڭ مىللىتىدىن بىرىمۇ يوق. نەدە ئەمەل، نەدە بايلىق، نەدە ئاسان پايدا بولسا، ئۇلار شۇ يەردە. باتۇر قوللىرىنى شىلتىپ سۆزلەشكە باشلىدى. ئۇ نۇرىنىڭ ئالدىدا تىك تۇرۇۋېلىپ، گويا قەسەم بېرىۋاتقاندەك ۋارقىراپ قوللىرىنى شىلتىدى. زۇلۇم بار يەردە قارشىلىق بولىدۇ. قارشىلىق، ئىنقىلاب دېگەن سۆز. ماقۇل ئاداش، سەن نەگە بارساڭ، مەن شۇ يەرگە باراي. يامىنى كەلسە مېنىڭ ئۆيدىكىلىرىم مۇنۇلاردەك تالادا قالا، دىۋانىلىق قىلا. گېپىڭ توغرا، ھەممە خەلقنىڭ بېشىغا كەلگەن كۈن بۇ. نۇرى ئۇنى يېيىلىپ ئېقىۋاتقان سۇنىڭ بويىغا ئېلىپ كەلدى. سۇ ئاستا شارقىرايتتى. شامال دەرەخلەرنى ئۇۋۇلدىتىپ ئەدىمەكتە ئىدى. بىز ئاۋۋال بىر تەشكىلات قۇرساق، دېدى نۇرى. ئۆلۈمدىن قورقمايدىغان، خائىنلىق قىلمايدىغان، بۇيرۇققا بويسۇنىدىغان دوستلاردىن ئاۋۋال 10نى تاللايلى. ئاستا-ئاستا كۆپەيتەيلى. قاتتىق مەخپىي ھەرىكەت قىلايلى. مەن جېنىمنى ئاتاپ قويدۇم. قىساس ئېلىش، خەلقىمىزنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن 10 قېتىم ئۆل دېسىمۇ ياق دېمەيمەن. مۇئەللىم بولساق بالىلارنى ساۋاتلىق قىلىدىكەنمىز شۇ. سەن دېگەندەك جاننى چوڭ-چوڭ ئىشلارغا تىكىش كېرەك. مەن مانا سېنىڭ بىرىنچى ئەسكىرىڭ. مەن بۇ يىل 17 ياشقا كىردىم. ئەمدى بالا ئەمەسمەن. ھەممىلا ئادەم ئۆز پاچتىسىنى قورۇسا، خەلق مەڭگۈ زۇلۇمدىن قۇتۇلمايدۇ. بىر مىللەتنىڭ بىر نەچچە يۈز، بىر نەچچە مىڭ پىداكارلىرى بولغاندىلا ئۇ مىللەت ئويغىنالايدۇ، قوزغىلالايدۇ، ئۆزىنى ئۆزى قۇتقۇزالايدۇ. رۇسۇلوف مۇئەللىم ماڭا دائىم مۇشۇنداق دەيتتى. ئاداش، مانا ئىككىمىز تۇنجى قېتىم خەلقىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن ئاخىرقى تىنىقىمىزغىچە كۈرەش قىلىشقا قەسەم ئىچكەن ئۇيغۇر يىگىتلىرى. بىز باشقا مىللەتلەرنىمۇ، ھەتتا خەنزۇلارنىمۇ يېنىمىزغا توپلايلى. ئەكەل قولۇڭنى. بىز ھازىردىن باشلاپ پىدائىي، قەسەم ئىچىمىز. ئىككى يىگىت ھاياجان بىلەن بىر-بىرىنىڭ قوللىرىنى چىڭ تۇتۇپ قەسەم ئىچىشتى. خەلقىمىزنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇشقا جېنىمىز پىدا. غايىمىزدىن تانمايمىز، خائىنلىق قىلمايمىز، شەخسىي غەرەزدە بولمايمىز. ئەقلىمىز، كۈچىمىز، ھاياتىمىز خەلقىمىزگە تەئەللۇق. پىداكارلارنى كۈچەيتىمىز، كۈچىمىزنى زورايتىمىز، قاتتىق مەخپىي ئىش قىلىمىز. ئەتىدىن باشلاپ ھەر بىرىمىز ئۆزىمىزدەك پىدائىيدىن بىردىن تاپىمىز. 1940-يىلى كېلىش ئالدىدا غۇلجا ئاسمىنىدا قارا بۇلۇتلار تۈرۈلۈپ، غەربتىن شەرققە ئاقماقتا. قەھرىتان قىش باشلىنىش ئالدىدا غۇلجا تۇپرىقىدا قۇيۇن كۆتۈرۈلۈپ، يەرنىڭ ئاھ-زارىنى كۆككە، بۇلۇتلارغا ئاچىقماقتا. غۇلجا ئاسمىنى ئىككى ياشقا تېخىمۇ قاراڭغۇلاشقاندەك سۈرۈلۈپ بىلىنىشكە باشلىدى. كېلەر قېتىم كۆرۈشكەندە تۆت بولىمىز، يەنە بىر قېتىمدا سەككىز. مۇختەر باي يەنە خاپا. ئۇنىڭ قاپىقى ئېچىلمىغىلى بىر ئايدىن ئاشتى. بۈگۈن ئۇنىڭ قار يېغىپ تۇرغان قاپىقىغا بوران قوشۇلدى. يەرگە يورۇق چۈشمەستە، خوتەندىن ئېلىپ كەلگەن كۆك چەكمەن چاپىنىنى يېپىنچاقلىۋېلىپ، خوتۇنىغا «تەرەتكە ۋاقتىدا سۇ بەرمىدىڭ» دەپ ۋارقىرىغان پېتى ھويلىغا چىقىۋېلىپ، ھۇجرىلىرىدا ئۇخلاۋاتقان ئۆيلەنگەن ئىككى ئوغلىنى ئىشىكىنى تېپىپ تىللاپ ئويغاتتى. كەنجى ئوغلىنى ئاشخانىدا كاڭدا ياتقان يېرىدىن ۋارقىراپ تۇرغۇزدى. «سەھەر قوپساڭ سائادەت، ھەم بەختلىرىڭ پاراغەت» دېگەن خۇش بولغاندا دەيدىغان سۆزلىرىنى بىرىنىمۇ ئىشلەتمەي، ھەممىسىنىلا پوقۇپ ئېتىپ يېتىشەمسەن دەپ تىللىدى. شۇنداق قىلىپ ئۇ ھەممىگە ئىش بۇيرۇدى. بالىلار ئۆگزىگە چىقىپ بېدىلەرنىڭ ئۈستىدە زىغىر پاخىلى ياپتى. ھويلا سۈپۈردى، ئات سۇغۇردى. ئوتۇن كەسلىدى. ئۇ ھەممىنى يەنە تىللاۋەردى. نان قېپىلا، ھارام تاماقلا. ئۇنىڭ خاپىلىقى تۈنۈگۈنكى ئوغلاق تارتىشىشتىن پەيدا بولغان. بۇ مەھەللىنىڭ نە ياراملىق ئاتلىرى، نە تېقىمچى يىگىتلىرى قالمىغان چېغى. ئون نەچچە ئوغلاقچى ئۆلگۈدەك تىپىرلاپمۇ ئوغلاقنى مەھەللىگە ئەكېلەلمەي تارتقۇزۇپ قويدى. ھەتتا مۇختەر باي قارىگىرى ئېتىنى ياقۇپ ئوغلاقچىغا بېرىپ، ئاتنىڭ ساغرىسىغا قامچا سالدى. قارىگىرىنىڭ بېشىنى مۇختەر باي ئۆزى يېتىلىدى. ئىككى ياندىن ئىككى يىگىت يانداشتى. قارىگىرى سوزۇلۇپ يىلاندەك تولغىنىپ كەتتى. شۇنداقتىمۇ قارشى تەرەپنىڭ تېقىمچىسى ياقۇپنىڭ تېقىمىدىن ئوغلاقنى يۇلۇپ ئاچىقىپ كەتتى ۋە قېرىشقاندەك ئابدۇمەرنىڭ بېگىنىڭ ئالدىغا ئېلىپ باردى. ئابدۇمەرنىڭ ئاستىدىكى ئويناقلاپ تۇرغان دەملىك قارا ئات شۇنداق يۈگۈردىكى، چىغلار ھەر غول ئېرىقلاردىن ئۇچقاندەك سەكرەپ ئۆتۈپ، توپتىن ئۈزۈپ چىقىپ، يول-يولدا توسۇپ تۇرغان دەملىك ئات مىنگەن قوغلىغۇچىلارغا تۇتۇلماسلىق ئۈچۈن ئېتىز ئارىلاپ يۈگۈرۈپ بىردەمدىلا كۆزدىن يۈتتى. مۇختەر باي مەھەللىنىڭ ئەڭ ياخشى ئېتى بىلەن قوغلاپمۇ ئابدۇمەرنىڭ قارىسىنى كۆرەلمىدى. مەھەللىنىڭ بوسۇغىسىغا كەلگەن ئوغلاقنى تارتقۇزۇپ قويغىنىغا كېچىچە ئۇيقۇسى كەلمەي تېرىكىپ چىقتى. بۈگۈن سەھەردە قوزغالغان سەپرالىق ئەنە شۇنىڭ داۋامى ئىدى. تېخى بامداتقا ئەزاننى ئېيتمىدىغۇ؟ نېمانچە قىلىدىكەن، ھە؟ دېدى گۈلنىسا بۈۋى ئاقارغان چاچلىرىنى كەينىگە تاشلاپ قويۇپ. 30 يىلدىن بېرى تەرىتىگە سۇ بېرىپ بۇ ئادەمنى رازى قىلالمىدىمغۇ، تاڭ. مۇختەر بايدىن 1 ياشلىق كىچىك، قىز ۋاقتىدا تۆت تۆڭگىرەكتە تەڭدىشى يوق گۈزەل ھېسابلانغان بۇ خوتۇن ھازىر مۇختەر باينىڭ ئانىسىغىلا ئوخشاپ قالغان. ئۇلار بىر يەردە تۇرسا، ھېچكىم گۈلنىسا بۈۋىنى مۇختەر باينىڭ ئايالى دېمەيدۇ. ئالتە بالا قورساق كۆتۈرۈپ، ئالتە قېتىم قورقۇنچلۇق ئىنجىق بىلەن نازۇك ئاۋازلىق بوۋاقنى بۇ دۇنياغا كۆز ئاچقۇزماق ئاسانمۇ؟ ئۇ ئېرىنىڭ دەردىنىمۇ، بالىلىرىنىڭ جاپاسىنىمۇ يەتكۈچە تارتتى. گۈلنىسا بۈۋى مانا شۇنداق ئانا. ئۇنىڭغا ھايات ئالتە بالىنىڭ ئوتلۇق مېھرى بىلەن بىللە ھازىرقى كۆرۈمسىز ھالىتى، مۈكچەيگەن بەل، ئاقارغان چاچ، چىشسىز، مۈكچەيگەن قورۇق چىراينى خاتىرە قالدۇردى. لېكىن ئانا چىرايىدىن كەتكىنىگە، مۇختەر باينىڭ سوغۇقلىشىپ كەتكىنىگە ھېچقانداق ئازابلانمىدى. ئۇ قېرىتىۋەتكەن ئازاب مۇختەر باينىڭ يېرىم كېچىدە كېلىپ ئوغرىلىقچە بوينى سۇغا سېلىشلىرى بولدى. خوتەنگە ئاتنى ھەيدەپ كەتكەندە، گۈلنىسا بۈۋى ئېرىنىڭ سالامەت قايتىپ كېلىشىنى بەش ۋاق نامىزىدا دۇئا قىلىپ تىلىگەندە، ھەر قېتىمقى دۇئاسىنىڭ ئاخىرىغا «ئىلاھىم، شەيتانغا ئازمىسىدى» دېگەن سۆزنى قوشۇپ قويغانىدى. لېكىن سۈت بىلەن كىرگەن خۇي جان بىلەن چىقىدىغان ئوخشايدۇ. مۇختەر باي ئادەم سىياقىدىن ئايرىلىپ قايتىپ كەلدى-يۇ، بىر ھەپتە ئۆتە-ئۆتمەيلا يەنە يېرىم كېچىدە قاراڭغۇ ئات ئېغىلىغا كىرىپ بوينى سۇغا سالدى. بۇنداق ئىش ھەر قېتىم تەكرارلانغاندا، گۈلنىسا بۈۋى يوتقاننىڭ گىرۋىكىنى چىشلەپ، سىلكىنىپ-سىلكىنىپ بۇقۇلداپ يىغلىدى. لېكىن ئېرىگە بىر قېتىم قاپاق كۆتۈرۈپ، بۇ ئىشتىن تارتقان ئازابىنىڭ تىۋىشىنى چىقارمىدى. ئۈنسىز ئازاب، شاۋقۇنسىز غوۋغا ئۇنى بۇرۇن قېرىتتى، بۇرۇن مۈكچەيتتى. مەزىن دېگەن كاڭكاڭ خوتۇننى ئېمىۋاتامدۇ نېمە؟ دەپ ۋارقىرىدى مۇختەر باي ئۆتۈكىنى تامغا تېپىپ كىيىۋېتىپ. ئاغزىغا چىۋىن چىچىپ قويسا قورۇيالمايدىغان كاڭكاڭ مەزىنلىك قىلىمەن دېگۈچە پىت باقسا بولىدۇ، ئۆزۈم بېرىپ ئەزان ئېيتمىسام. ئۇ ئۆيدىكى ھەممە ئادەمنى ئويغىتىۋېتىپ، ھويلا-ئارامنى پاكىز سۈپۈرگۈزۈپ، بېشىغا سۆسۈن تۆپىسىنى كىيىپ، مەسچىتكە قاراپ ئالدىراپ ماڭدى. يولدا كېتىۋېتىپ جاراڭلىق توم ئاۋازى بىلەن، زىيەك! ھوي، زىيەك! دەپ ۋارقىراپ قويدى. ھەر قېتىم بۇ ھويلىنىڭ ئالدىدىن ئۆتكەندە، ئۇنىڭ يۈرىكى ئويناپ كېتىدۇ-دە، قەدەملىرى ئېغىرلىشىدۇ. ئۇنىڭ يادىغا رەيھانگۈل كېلىدۇ ئەمەسمۇ؟ مانا ئۇ مەسچىتنىڭ شوتىسىنى غارسىلدىتىپ ئالدىراپ مېڭىپ، ئۆگزىگە چىقىپ ۋە بارماقلىرى بىلەن قۇلىقىنى بوش تۇتۇپ ئەزان توۋلىدى. ئۇنىڭ ئەزىنى ئاڭلىنىش بىلەن 20-30 ئۆينىڭ ھەممىسىدىن قۇرۇق يۆتەل ئاۋازى ئاڭلاندى. دەرۋازىلار غىچىرلاپ، غورۇلار تاراقلاشقا باشلىدى. ئۇنىڭ ئاۋازى گويا جەڭ سىگنالى، دۆلەت بۇيرۇقى، خاننىڭ ھۆكمى. نېمانچە ئۇخلايسەن، ئەي ئىمام؟ دېدى ئۇ سەنسەنجۇغا ئۇرۇلۇپ ئەسنەپ كېلىۋاتقان ئىمامغا ۋارقىراپ. قۇشناچىم يوتقاندىن چىقارمىدىمۇ يە؟ يوقسۇ، يوقسۇ، تېخى ئەتىگەن ئەمەسمۇ مۇختەر بەگ، تېخى باش توخۇدىن ئەمدىلا ئۆتتى. نەدىكىنى؟ ھاۋا تۇتۇق بولغاچقا شۇنداق. ياق، بىزنىڭ ئۆيدە سائەت بار، غوجام. سائەت؟ ھەي، قاشقالىق، مەھەللىگە بىرىنچى قېتىم سائەت ئاچىققان سەن بولامسەن ھا؟ يالغان ئېيتما دەيمەن. يالغان ئەمەس، بۇ قېتىم شەھەرگە كىرىپ مەدرىسىدە مۇتائالىي خەلپەتنىڭ ۋەزىنى ئاڭلىدىم. ئۇ زات نامازنىڭ ۋاقتى ھەققىدە سۆزلىدى. سائەت بولمىسا بولمايدىكەن دەپ، تۆت خو بۇغداينىڭ پۇلىغا بىر سائەت سېتىۋالدىم. سېتىۋالدى باينىڭ دۇكىنىدىن. پاھ، پاھ، ھەممىنى ئالالايسەن. جاھاننى ئالدى قاشقالىق. نىزەرخان غوجام ئۆلۈۋىدى. ئابدۇمەرنىڭ قۇيرۇقى دىڭگايغىلى تۇردى. بېگىم، ھېچ گەپ يوقكەن، سىلىگە دەپ باقاي. ئابدۇمەر مىڭ بېگىنىڭ تۆت ئاتىسى مەشەدە ئۆتۈپتۇ. قاچانغىچە قاشقالىق بولىدۇ؟ مەنغۇ ماقۇل قاشقالىق. 10 ئاتا سۆزسىمۇ قاشقالىق. سىلىچە؟ مەن نېمىكەنمەن؟ ئابدۇراخمان ھاجىم ھەممىنىڭ تارىخىنى بىلىدىكەن. سىلىنىڭ 11-ئاتىلىرىمۇ يەكەندىن كەلگەن ئىكەنغۇ. پوقنى يەپتۇ ئۇ دېگەن ھېدىلشالارنىڭ ئاتىسى. ھېدىلشانىڭ 10-ئاتىسى تاجىك. مېنىڭ ئاپام شۇلارنىڭ تۇخۇمى. دادام مۇشۇ يەرلىك. سەن نېمىنى بىلەتتىڭ، ھەي، زاغرىچى؟ شۇنداق، بىلمەيمەن، بېگىم. ھېكىمبەگ غوجاملار تۇرپان، قۇمۇلدىن، ھۈسەيىن بايلار ئاتۇشتىن، سابىر ھاجىلارمۇ ئاتۇشتىن، نىزەرخان غوجامنىڭ نەچچىنچى بوۋىلىرىمۇ يەكەن سەئىدىيە خانلىقىدىن. ئۇلار ئىسمائىل بەگ غوجامغا چېتىلارمىش. بولدى، بولدى. كىگىز كىتابىڭنى ياپ، ئەي قەشقەرلىك. سەللەڭنى تۈزە. ئەسسالامۇئەلەيكۇم. دەپ جامائەت بىر-بىرىدىن كەلگىلى تۇردى. بۈگۈن بامداتتىن كېيىن ئەتىسەپ قىلىمىز. كىم بامداتقا كەلمىگەن بولسا، يالىڭاچلاپ ئۆستەڭگە تاشلايمىز. ئاڭلىغاندىمىز، جامائەت؟ شۇنداق قىلايلى، قالتىس گەپ بولدى. بۈگۈن بىر تۇرۇۋاپتىكەن مۇنۇ قارا قاۋان. شۇنداق قىلمايمۇ بولمىدى. بىراز كۈتەيلى ئەمسە. مانا بۇ 29 ئۆيلۈك مەھەللىنىڭ تۆۋەنكى مەھەللىسىنىڭ كۆڭۈللۈك سەھىرى. سۈبھى كۆتۈرۈلۈشتىن بۇرۇن بامدات ئوقۇلۇپ بولدى. ئابدۇسالام قىڭغىر شەھەرگە كىرىپ كېتىپتۇ، دېدى مىرا قازى ئادەملەرنى بىرمۇ بىر يوقلىما قىلىپ بولۇپ. بامداتقا چىقمىغان شۇ زىياۋۇدۇن بىرلا ئادەم. زىيەك! دېدى مۇختەر باي ئۆزىنىڭ بىر نەۋرە ئىنىسىنىڭ ئەتىسەپكە توغرا كېلىپ قالغىنىغا نارازى بولۇپ. ھەممىلا بالا-قازا شۇنى چۆرگىلەمدۇ ھە؟ گېپىم گەپ. مەن بارماي جامائەت بېرىپ ئۇنى ئۆستەڭگە تاشلاڭلار. يامغۇر ئارىلاش قار ياغماقتا. كوچىلار سېرىق خازاڭ بىلەن تولغان. ئادەملەر دۈگدىيىشىپ زىياۋۇدۇننىڭ قورۇسى ئالدىغا كەلدى. يوغان ھويلىدا قوتۇر، ئالا قانجۇقتىن باشقا ھېچنېمە يوق. ئادەملەر غورىدا تۇرۇپ ۋارقىرىدى. ھەي، زىيەك! چىقە، كاپىر! يوغان ھويلىنىڭ ئۈچ ئېغىزلىق ئۆيىنىڭ ئالدى سۇپا، پېشايۋانلىق. پېشايۋاندىكى كەپتەر، قۇشقاچلار ئاۋازنى ئاڭلاپ پۇررىدە ئۇچۇشتى. ئالا قانجۇق قۇيرۇقىنى ئىچىگە تىقىپ، سولدىكى ئېغىلغا قاچتى. ئوتتۇرىدىكى ئىشىك ئېچىلىپ، كورەك جۇۋا يېپىنچاقلىغان زىياۋۇدۇن پەيدا بولدى. نېمە بولدى، جامائەت، سىلەرگە؟ ئەتىسەپ! دېدى مۇتەۋەللى دەررىسىنى پۇلاڭلىتىپ. بۇ ياققا چىق، سېنى سۇغا باسىمىز. سەن ھەر قاچان جۇنۇب، خوتۇنۇڭ ئۆلگىلى نەۋاق، ماڭ، گەدەنكەشلىك قىلماي. نېمە بولدى؟ زىياۋۇدۇن سەل مۈكچەيگەن ئېگىز گەۋدىسىنى ئالدىرىماي قىمىرلىتىپ سۇپىدىن چۈشتى ۋە جامائەتنىڭ ئالدىغا كەلدى. تۇتۇڭلار ئۇنى! بەش-ئالتە كۈچتۈڭگۈر ئۇنىڭ ئالدىغا يوپۇرۇلۇپ كەلدى ۋە قول-بەللىرىنى تۇتۇشتى. قويۇۋېتىڭلار ھوي، ئۆزۈم باراي زادى! زىياۋۇدۇن بىر سىلكىنىۋىدى، كۈچتۈڭگۈرلەر داجىشتى. زىياۋۇدۇن كۆپچىلىكنىڭ ئالدىغا چۈشۈپ، ئۆستەڭگە قاراپ ماڭدى. تاشلاڭلار ئۇنى، قاينامغا! ئادەملەر قىيقاس-چۇقان بىلەن يەنە ئۇنىڭغا يېپىلدى. زىياۋۇدۇن جۇۋىسىنى تاشلىدى-دە، كۆڭلەك ئىشتانلىرىنى سالدى. كۆپچىلىك كۈلۈشتى، ئۇيۇلۇشتى، قېچىشتى. زىياۋۇدۇن كۆپچىلىكنىڭ ئىتتىرىشىنى ساقلىمايلا، قارامتۇل بولۇپ تىنچ ئېقىۋاتقان ئۆستەڭگە ئۆزىنى ئاتتى. بىردەم يېتىپ چىقتى ۋە غالىلداپ تىترەپ تۇرۇپ. بولدىمۇ، جامائەت؟ دېدى. قېرىلار ئاللىقاچان كېتىشكەن، ئۇنىڭ دىمەتلىكلىرىلا قالغانىدى. بولە، تېز چىق، جۇۋاڭنى كىيە! سىل بولىسەن، كۇسپا! بىرى ماختاپ، بىرى تىللاپ ئۇنى تېزلا كىيىندۈردى. چېلەكلىرىنى كۆتۈرۈشۈپ سۇ ئالغىلى ئاياللار كەلگىلى تۇردى. ھەييارلار: ئۆستەڭ ئۈچ كۈنگىچە ھاراپ، ماۋۇ قوتۇرما جۇنۇپ سۇنى بۇلغىۋەتتى! دەپ ۋارقىراپ ئادەملەرنى كۈلدۈردى. زىياۋۇدۇن كىيىنىپ بولغاندىن كېيىن مۇختەر باي قىرغاقتا پەيدا بولدى. ھەي، زىيەك! بۈگۈن ئۇ قاتتىن بىر بەگكە ئات ئەكەلدۈرىمەن. تۈنۈگۈن سەن يوق، ئوغلاقنى بورىچىلىقلارغا تارتقۇزۇپ قويدۇق. بۈگۈن ھېۋىز سەپرانىڭ تويى ئىكەن. ئوغلاق تاشلىغۇدەك، سەن بىزنىڭ قىزىل ئاتنى مىنىپ بارىسەن، تېقىمغا ھارۋا ئېتى ياخشى. يولۇق ئاچىقىسەن-دە، ماڭا بېرىسەن. مەن بىر يەرنى كۆزلەپ قويدۇم، ئوغلاقنى شۇ يەرگە تاشلايمىز، قالغان گەپنى كېيىن ئاڭلايسەن. دېدى. ئۇنىڭ گېپى بۇيرۇق. دېمەك، زىياۋۇدۇن بۈگۈن مەھەللە ئابرۇيى ئۈچۈن ئوغلاققا چۈشۈپ، باشقا مەھەللىلەرنىڭ تېقىمچىلىرى بىلەن كۈچ سىنىشىدۇ. ئۇنىڭ يەڭگۈدەك كۈچى بارمۇ؟ ئۇ ھازىر بۇرۇنقى تۈرگۈن يىگىت ئەمەس. يىللار ئۇنىڭ ئىگىلىكىنى شوراپ، ئۇنى قىممەتلىك بايلىقلىرىدىن ئايرىماقتا. لېكىن مۇختەر باينىڭ گېپى بۇيرۇق. ئۇنىڭ جىق ياخشىلىقىنى كۆرگەن زىياۋۇدۇن ئۇنىڭ يۈز خاتىرىسى ئۈچۈن ئاخىرقى كۈچ-ماھارىتىنى كۆرسىتىدۇ-دە. بۇنىڭدىن بەش كۈن بۇرۇن ھېۋىز باينىڭ ئۈچ نەۋرىسى بەلباغلىرىغا ئالىيېشىل ياغلىقلار چىگىلگەن، قۇلاقچىسىغا ئۆكە قادىلىپ، كوكۇلىسىغا ياغلىق چىگىلگەن، ئاتلىرىنى مەخسۇس ئادەملەر يېتىلىگەن ئۈچ ئوماق بالا بۇ مەھەللىگە كىرگەندە، ھەممىلا ئۆي ئۇلارغا پوتا باغلاپ، ياغلىق چىگىپ، يانچۇقلىرىغا پۇل، قەنت-كېزەك، پىششىق تۇخۇم سېلىپ، خۇشاللىق بىلەن مۇبارەكلەشكەن ئىدى. ھېۋىز باي بەيگىنىڭ ئالدىغا تۆگە، كەينىگە قوزا قىپتۇ. 10-ئاتقىچە مۆھۈر بەرگۈدەك دېيىشكەن ئىدى. ئادەملەر ھەيرانۇ ھەۋەس بىلەن بۇ خەتنە توينى ئۇلۇغلىغان. مانا بۈگۈن ھاۋانىڭ تازا يامان كۈنى شۇ توي بولىدۇ. بەيگە ئاخىرىدا ئوغلاق. مۇختەر باي توي سوۋغىسى قىلىپ بىر غۇنان ئات تەييارلىدى. ئۇ مۇختەر باي ئائىلىسىنىڭ ئابرۇيى-دە. ھېۋىز باينىڭ ئۆيى يار بېشىدا. بۆك دەرەخلىك ئارىسىدا. چوڭ دەرۋازا جەنۇبقا قارىغان، ئالدى كەڭ سەينا. تۆۋەن تەرىپى چەكسىز كەتكەن سازلىق. نېرىسى قويۇق ئورمان. ئورمان ئارىسىدا ئىلى دەرياسى. دەريانىڭ ئۇ قېتى پايانسىز تۈزلەڭ. ئۈستى قارلىق ئۆشكىلىك تېغى. قورۇنى ئورنىمۇ، مەنزىرىسىمۇ گۈزەل. تۇرمۇشقا ئەپچىل. ساسلىق مال بىلەن تولغان. قاراسۇ ساسلىقىنىڭ ئوتتۇرىسىدىن كېسىپ ئۆتكەن. ئۇنىڭ دەريا قۇيۇلۇش ئېغىزىغا ئىككى تاشلىق تۈگمەن ياسالغان. تۈگمەن ئەتراپى قويۇق تاللىق، جىغانلىق. قارىغاۋۇل، توشقان، جەرەنلەرنىڭ ماكانى. بۇ قاراسۇدا بېلىقلار شۇنچە كۆپ. يازدا پۇتۇڭنى چىلاپ ئولتۇرساڭ، ھەر-ھەر چار بېلىقلار كېلىپ ئوينىشىپ پۇتۇڭنى چىشلەپ باقىدۇ. تېخى سۇ چاشقىنى، قامىلارنىڭ كۆپلۈكىچۇ. ھېۋىز باينى باي قىلغان مۇشۇ يەر. ئوت-چۆپى، ئوتۇن-ياغىچى، سۈيى، ياۋايى ھايۋانلىرى بايغا ئولجا. ئۇ ھەر يىلى رەسىيگە نەچچە مىڭ تۇياق قوي، نەچچە يۈز ئات ئۆكۈز، ئېسىل قاما، تۈلكە، بۆرە تېرىلىرى ۋە قوي، كالا، ئات تېرىلىرى، يۇڭ، ئات، يايلىغا ئوخشاش چارۋا مەھسۇلاتلىرىنى ئۆتكۈزۈپ، ئۇياقتىن رەخت، قەنت-كېزەك، پالتىدىن تارتىپ سوقا قاتارلىق دېھقانچىلىق سايمانلىرى ۋە تۇرمۇش بۇيۇملىرىنى ئەكىرىپ، پۇل بايلىقىغا تىنىپ كېتىدۇ. ئۇنىڭ يېرى بىلەن مېلىنىڭ سانىنى ئۆزىدىن باشقا ھېچكىم بىلمەيدۇ. ئۇ بىر غەلىتە ئادەم. ئادەملەرگە ئانچە ئارىلاشمايدۇ. گېپى ئاز، تۇيدۇرماي غىپلا قىلىپ ھەج قىلىپمۇ كەلدى. ھەتتا ئۆزىنى ھاجى دېگۈزۈش ئۈچۈن داۋراڭ سالمىدى. ئۇ يۈز بېگى، مىڭ بېگى دېگەندەك مەنسەپلەردىن توشقان ئىتتىن قاچقاندەك قاچىدۇ. ھەتتا ئۇنىڭ مال-دۇنياسىغا ئوغرىلارمۇ تەگمەيدۇ. ھېۋىز باينىڭ مالايلىرىدا بەش ئاتار بار ئىكەن. ھېۋىز باينىڭ ئىتلىرى ئادەمنى ئاتتىن ئۆرۈۋالىدىكەن. ھېۋىز باينىڭ ئايغىرلىرى ئادەمنى تالايدىكەن. بۇقىسى قاۋاننى يېرىۋېتىپتۇ دېگەندەك سىرلىق گەپلەر ئەل ئىچىدە رىۋايەت. مانا بۈگۈن شۇ باي ئۈچ نەۋرىسىنىڭ خەتنە تويىنى كاتتا قىلىپ ئۆتكۈزىدۇ. مۇختەر باي بۇ تويغا ئالاھىدە ياسىنىپ، ساقال بۇرۇتىنى چەكتۈرۈپ، چىپەرقۇت پەشمىتىنى كىيىپ، بېلىگە قارا پوتا باغلاپ، مەسكاپ ئۆتۈكىنى قوي يېغىدا مايلاپ، تۆپىسىنى كۆزىگە كىيىپ، قىزىل دۇخاۋا بۆكىنى گەجگىسىدىن چىقىرىپ قويۇپ، ئاتتا تىك ئولتۇرۇپ، مەھەللە ئەرلىرىنىڭ ئالدىدا ئېتىنى ئوينىتىپ يېتىپ كەلدى. ئات باغلاشقا خادىلار قادىلىپ، ئارقانلار تارتىلغان يەرگە كېلىپ ئاتتىن چۈشۈۋىدى. ئات ئالغۇچىلار يۈگۈرۈشۈپ كېلىپ، ئۇنىڭ ئېتىنى ئالدى. ئۇنىڭ ئالدىغا ھېۋىز باينىڭ ئۆزى كەلدى. كەك ساقال، ۋىجىك خۇمار كۆز، قىزىل يۈز، پاكىز ئادەم ئىنچىكە، مۇلايىم ئاۋاز بىلەن، رەھمەت، ھە، رەھمەت، مۇختەر باي! دېدى ئۇنىڭ يىرىك يوغان قوللىرىنى كىچىك نازۇك قوللىرى بىلەن چىڭ سىقىپ. شەھەردىن غوجاممۇ چىقتى. قېنى، سارايغا، غوجام بىلەن ھەمداستىخان بولۇشقا مەرھەمەت. ھېمىز باينىڭ تىلىمۇ بىر بايلىق. ئۇ دىنىي، پەننىي كىتابلارنى جىق ئوقۇيدۇ. ئورۇسچە، خەنزۇچە سۆزلىشەلەيدۇ. قازاقچە، ئۆزبېكچە، تۈركچە دېگەنغۇ سۇ. ھېمىز باي ناچار كىيىنگەن دېھقانلار بىلەنمۇ ئاشۇنداق قىزغىن كۆرۈشۈپ، ئۇلارنى مەخسۇس تەييارلانغان ئۆيلەرگە تەكلىپ قىلدى. 10 پۇتلۇق گۈرۈچ يەيدىغان قازاندىن ئالتىسىدە پولۇ تەييارلانغان. قازان باشلىرىدا ئادەملەر پالتىلار بىلەن دۆۋە-دۆۋە كالا، قوي گۆشلىرىنى پارچىلاشماقتا. چەبدەس يىگىتلەر لېگەن تاۋاقلارنى كۆتۈرۈشۈپ يۈگۈرۈشۈپ يۈرۈشمەكتە. تەرەپ-تەرەپتىن توپ-توپ ئاتلىقلار، ھارۋىلىقلار ئۈزۈلمەي كېلىشمەكتە. قورساقلىرى تارتىلىپ كەتكەن بەيگە ئاتلىرىنى سوۋۇتۇپ، چىرايلىق چەبدەس كىيىنگەن بالىلار ئەتراپتا يۈگۈرۈشمەكتە. ئادەملەرنىڭ كۈلكە-چاقچاقلىرى، ئاياللارنىڭ يازلىقى تېرەك بېشىغا قونۇپ قاقىلدىشىدىغان توقۇناق قاغىلاردەك چۇكۇلداشلىرى، ئاتلارنىڭ كىشنەشلىرى ئاچچىق شامالنىڭ ھۇۋلاشلىرىنى بېسىپ كەتكەن. ئادەملەر قار ئارىلاش يېغىۋاتقان يامغۇرنىمۇ ئۇنتۇشقان. ئاڭلاۋاتقىنىڭلار بېلىققۇت تورىدىن ئاڭلىتىلىۋاتقان ئاۋازلىق ئەسەرلەر سەھىپىسى. ھېمىز باينىڭ تويى ئۈچۈن ھەپتە-ھەپتىلەپ تەييارلىق كۆرۈشكەن دېھقانلار بۇنداق چاغلاردا ئاسماندىن تاش يېغىل ياغسىمۇ بەرىبىر خۇشال. بۇ كۈن ئۇلار ئۈچۈن ئۇنتۇلغۇسىز خاتىرە. بۇنداق كۈنلەر ئۇلار ئۈچۈن بىر يىل يەتكۈدەك سۆھبەت خاتىرىلىرىنى قالدۇرالايدۇ. ئۇلارنىڭ ھاياتى مۇشۇنداق كۈنلەر بىلەن مەنە تاپىدۇ، يېڭىلىنىدۇ. مانا، باغلانغان ئاتلار شۇنچىلىك كۆپەيدى. ھېچقاچان بۇنچىلىك كۆپ ئات بىر يەرگە توپلانغان ئەمەس. 2000 بېگىلىك، يەنى 2000 بېگىلىك يەرنىڭ ئادىمى بۇ يەرگە توپلانغان. شەھەردىن چىققان مېھمانلار تېخى بۇنىڭ سىرتىدا. نەچچە يۈز تاكى مىڭلىغان ئادەم بىلەن ئاتنىڭ توپلىنىشى ھەم ھەيۋەتلىك، ھەم سۈرلۈك. ھەممىلا ئادەم بىر قىلىقى بىلەنلا نام چىقىرىۋالسام دەيدۇ. ھەممىلا ئادەم شۆھرەت تەمەسى، ئارمان ئىستىكىدە. ھەي، ئوغلاققا سەركە تاشلانغۇدەك! سەركىنى قانداق قىلىپ ئېلىپ قاچقىلى بولىدۇ؟ تېقىمغا باسماقمۇ تەس. ئاۋۇ باغنىڭ تېمىغا مىنىپ، پىيادىلەر تېقىمغا باسايلى. 20 يىگىت پىيادە بولۇپ چۈشىمىز، باغلىۋالساقلا ئۆگزىگە ئاچىقىپ كېتىمىز. مانا بۇ نەلەردىن پىيادە كېلىشكەن دېھقانلارنىڭ ئارزۇسى. سەن زىيەك، تېقىمداپ توپتىن يۇلۇپ ئاچىقىپ بەرسەڭلا، مۇختەر باي ئالدىغا ئېلىپ مەلىگە ئۇچىدۇ. مۇختەر باينىڭ قۇلا ئېتى قۇلانغا ئوخشايدۇ جۇمۇ. نى-نى ئاتلار تۇرمامدۇ؟ ئاۋۇ كۆك ئاتنى قارا، قۇلاقلىرى قارلىغاچنىڭ قانىتى، قارا جانىۋارنىڭ تۇرالماي تېپچەكلەۋاتقىنىنى. دېسەم دېمىسەم، ئۇ بىر ساپساپچى. كۆرىسەن، ئاشۇ ئات ئوغلاقنى ئېلىپ قاچسا. مانا بۇ چەۋەندازلار ۋەسۋەسىسى. ھەممىلا ئادەم شان-شەرەپ، ئۈستۈنلۈك ھەققىدە باش قاتۇرماقتا. ئادەملەر ئۆيلەردىن مايلاشقان ئېغىز-بۇرۇنلىرىنى مەغرۇر سۈرتۈشۈپ، يار بېشىغا مېڭىشماقتا. ئاتلىقلىرى ئاتلىق، پىيادىلىرى پىيادە. دەريا بويىدا چۆرگىلەتمە چېپىشىش ئۈچۈن مەيدان ھازىرلانغان. يازلىق، چىمەنلىك، تۈپتۈز يەرنىڭ ئۇ يەر بۇ يېرىگە تۇغلار قادىلىپ، يول بەلگىسى ئۈچۈن تۇغلارنىڭ باشلىرىغا ياغلىقلار چىگىلگەن. ھەر بىر ئەگمىدە مەخسۇس ئاتلىقلار، قاراۋۇللار قويۇلغان. بۈگۈنكى بەيگىگە ئەڭ تاللانغان 28 بەيگە ئېتى تەييارلانغان. ھەر بىر ئات ھەر بىر يۇرت مەھەللىنىڭ غۇرۇرى، شان-شەرىپى. شۇ ئات شۇ يۇرت كاتتىلىرىنىڭ يا بېشىنى تىك قىلىدۇ، يا يەرگە ساڭگىلىتىدۇ. بىر ئايدىن بېرى تاڭ ئاشۇرۇپ تەييارلانغان ئاتلار بىر-بىرىدىن كۆركەم، خىيالچان كۆرۈنىدۇ. ھەقىقىي بەيگە ئېتى بەيگە ئالدىدا خىيالچان شۈك بولۇپ كېتىدۇ. تېپچەكلەپ، ئېغىز دۇرۇق چايناپ، يەر چاپچىپ ئالدىراۋاتقانلىرى دېھقان تىلى بىلەن ئېيتقاندا، بىردەمدىلا يۈگۈرىدىغان ساپساپچى ئاتلار. مەيداننى بىر ئايلىنىش 5000 مېتىر. مانا شۇ 5000 مېتىرلىق ئايلانمىنى 20 ئايلىنىش كېرەك. ئۇزۇنغا چېپىش بولغان بولسا، شەھەرنىڭ ئۇ چېتىگە تەلكە ئېغىزىغا چېپىپ بارغان بولار ئىدى. بۇنداق 100 كىلومېتىر ئۇزۇنلۇققا ئاتنىڭ ئېتى چىدىمىسا، كۆرگەنلا ئات ياراۋەرمەيدۇ-دە. مانا ئاتلار پەللىگە ماڭدى. بەيگە مەيدانى سانجاق ئادەم. ئاتلار ماڭغاندا دەريا تەرەپتىن گەۋدىلىك بىرى ۋارقىراپ چىقىپ كەلدى. مېنىڭ ئېتىممۇ بەيگىگە چۈشىدۇ! دېدى ئۇ. بېشىغا ئاق مالاخاي كىيگەن، چاققان قىسقا كورەك جۇۋىلىق مەيدىسى ئوچۇق ئادەم. غېنى ئوغرى ئىكەن! دېدى ئادەملەر بىر-بىرىگە ھەيران ۋە خۇشال بولۇشۇپ. غېنى ئوغرىنىڭ ئاۋازى كىمنى قارىتالمايدۇ؟ ئۇنىڭ يېنىدىكى كۆكسى كەڭ، ساغرىسى چوڭ، بېلى ئىنچىكە، قۇيرۇقى بوغۇلغان تورۇق ئات، بېشىنى لۆڭگە بىلەن تېڭىۋالغان قازاق بالا بىلەن بېرىپ بەيگىچىلەر توپىغا قېتىلدى. بۇ ئوغرى بەيگە ئاتنى نەدىن ئوغرىلىغاندۇ؟ رەسىدە ئوغرىلاپ كەلدى جەزمەن. كۈنەسنىڭ ئېتىدەك قىلىدۇ ئۇ. تورۇق ئاۋۇتنىڭ بولسا مېڭىشى ياخشى، بەيگىگە يارىمايدۇ. قالماق ئېتىدەك قىلىدۇ جۇمۇ. يا قازاق ئېتى. بەرناۋۇلدەك ئېگىز-ھە. قارا ئاياق ئېلىشىنى، ئىتتىك ئاتتەك قىلىدۇ. ھەممە ئادەمنىڭ كۆزى پەللىدە. مانا، ئاتلار قاتار تىزىلدى. مانا، پاختا بەن مىلتىق ئېتىلدى. ئاتلار قويۇپ بېرىلدى. بىر-ئىككى چۆرگىلىگىچە ئاتلار توپ-توپ بولۇپ يۈگۈرۈشتى. ئاستا-ئاستا سۈزۈلۈپ، ئالدىدا 10، ئوتتۇرىدا بەش، ئاخىرىدا 13 ئات يۈگۈرۈپ بارماقتا. ھەر بىر توپنىڭ ئارىلىقى 5-6 مېتىر. مانا، ئۈچىنچى چۆرگىلەن باشلىنىۋىدى، ئاتلارنىڭ ياخشى-يامىنى خىللىنىشقا باشلىدى. نەچچە ئات سەپتىن چىقىپ كەتتى. مانا، 28 ئاتتىن 16سى يول تالىشىپ كېتىۋاتماقتا. 15-ئايلىنىشقا كەلگەندە، ئالتە ئات بىر قاتار، 10 ئات بىر قاتار بولۇپ قالدى. غېنى ئوغرىنىڭ ئېتى ئاخىرقى سەپتە. پاھ، تورۇق ئات يۈگۈرگەنسېرى قىزىپ، ئايىغى ئېچىلىپ، ئوزۇپ چىقىشقا باشلىدى. مانا، ئاخىرقى ئىككى ئايلىنىش. بالا بەيگىچىلەر ئاتلىرىنىڭ تىزگىنلىرىنى قويۇۋەتتى. ئاتلارنىڭ قەدەملىرى شۇنچىلىك تېز، تۇياقلىرى كۆرۈنمەي قالدى. قۇلاقلىرى يوپۇرۇلغان ئىككى ئالدى ئايىغىنى تۇمشۇقىنىڭ بىقىنىدىن چىقىرىپ يۈگۈرۈۋاتقان ئاتمۇ ئۆزىنىڭ ئاخىرقى ماھارىتىنى كۆرسەتمەكتە ئىدى. كۆك ئات، قارا قاشقا، خالتار ئات ئالدىدا تەڭ كېتىۋاتاتتى. بىردىنلا ئۇلارغا غېنى ئوغرىنىڭ ئېتى يېتىشىۋالدى. مانا، ئاخىرقى ئايلىنىش. ئاتلار ئۇچماقتا. تەرەپ-تەرەپتىن ياندىغۇچىلار چىقىپ، بەيگە ئاتلارغا ياندىشىپ، ئاتلارنىڭ پېشانىلىرىنى سىيپاپ، يېنىك قامچىلاپ قويۇپ، بەزىلىرى چۇلۋۇرىنى تۇتۇپ، يېتىلەپ چېپىپ، ئاخىرقى پەللىنى تالاشماقتا. مانا، قارا قاشقا ئالدىغا ئۈزۈپ چىقتى. پەللىگە 100 مېتىر قالغاندا غېنى ئوغرىنىڭ ئېتى ئۇنىڭغا يانداشتى. ئىككى ئاتنىڭ بېشىمۇ، قەدەملىرىمۇ تەڭ. ئاخىرقى 20-30 مېتىر قالغاندا غېنىنىڭ ئېتىنىڭ بېشى بىر غېرىچ ئۈزۈۋىدى، قارا قاشقىنىڭ ياندىغۇچىسى غېنىنىڭ ئېتىنىڭ تۇمشۇقىغا بىر قامچا ئۇرۇۋەتتى. ئات بىرلا سىلكىنىۋىدى، قارا قاشقا ئۇنىڭدىن بىر غېرىچ ئالدىغا ئۆتتى. پەللىگە 5 مېتىر قالغاندا ئىككى ئات يەنە تەپمۇتەڭ بولۇپ قالدى. پەللە ئارقىنىغا غېنىنىڭ قازاق بالىسى بىرىنچى بولۇپ قامچىسىنى ئۇردى. لېكىن ئادەملەر «قارا قاشقا بىرىنچى» دەپ ۋارقىراشتى. ۋارقىراشقانلار كاتتىلار ئىدى. بەيگە باشقۇرغۇچىمۇ ئۇلارغا ئەگىشىپلا «قارا قاشقا» دەپ ئېلان قىلىۋەتتى. ھوي، ئاناڭنى! دېدى غېنى باشقۇرغۇچىغا قامچىسىنى تەڭلەپ. تورۇق ئات بىرىنچى دە، ھېجى قىز! چۇقان كۆتۈرۈلدى. ئادەملەر ھەقىقەت ئۈچۈن خۇشامەتنىڭ كۈرىشىنى باشلىۋەتتى. قارا قاشقا، تورۇق ئات! ۋارقىرىشىش، تىللىشىش، ئاخىرىدا قامچىلىشىش باشلىنىپ، دەريا بويىدىكى تۈزلەڭدە بىر يەرنىڭ سۈيى نىنى بىلەن چوڭ بولغان ئەزىمەتلەر بىر-بىرىنىڭ بېشىنى يېرىپ، ئاتتىن بىر-بىرىنى تارتىپ چۈشۈرۈشۈپ، جەڭ مەيدانى پەيدا قىلىشتى. جېدەل تازا ئۇلغايغاندا بوز ئات مىنگەن، ئەترەڭ پەلتو كىيگەن، سۆسەر تۆپىلىك ئادەم ھېكىم بەگ غوجام بوز ئات ئۈستىدە تۇرۇپ قولىنى ئېگىز كۆتۈردى. شاڭيۇلار دەرھال ئۆز ئادەملىرىنى تىنجىتىش ئۈچۈن مەھەللە چوڭلىرىغا ۋارقىراشتى. ئاخىرى جېدەل جىمىدى. ھەممە ئادەم غوجامنىڭ ئېغىزلىرىغا قاراشتى. ئىمان بىلەن گەپ قىلىڭلار. تورۇق ئاتنىڭ بىرىنچى بولغىنى راستقۇ؟ ھەممە ئادەم كۆردى-دە. دېدى غوجام ھۆكۈم ئېلان قىلغاندەك سالماقلىق بىلەن. غوجام بولمىسا، بۇ خەق بىر-بىرىنى يەيدۇ. غوجام شۇنىڭ ئۈچۈن يۇرت ئاتىسى-دە. غېنى غوجامنىڭ ئالدىغا كەلدى ۋە ۋارقىراپ تۇرۇپ. ماڭا كەلگەن تۈگىنى غوجامغا تۇتتۇم. قېنى غوجام، دۇئا قىلسىلا. دېدى. كۆپچىلىك قىيقاس كۆتۈردى. تەرەپ-تەرەپتىن مەدھىيەلەر كەلدى. ئامىن! ئاپىرىن! ئوغرى ئەمەس، باتۇر! قار ياغماقتا. ئادەملەر ئۈستىدە قويۇق ھور تۇمان پەيدا بولغان. غېنى گېپىنى تۈگىتىپلا ئادەملىرىنى ئەگەشتۈرۈپ دەريا تەرەپكە يۈرۈپ كەتتى. يېۋىزباي ئۆز قولى بىلەن نار تۆگىنى غوجامغا تۇتتى. بۇ نېمىسى، لەۋەي؟ غېنى باتۇرنىڭ سىزگە تۇتقان مېلى. ياق، ئوغرىنىڭ شېرىكى بولسۇن دەمسىلە مېنى؟ غوجام چاقچاق قىلىۋىدى، غوجامغا ئەگىشىپ چىققان جوھۇت لەقىمى بار سېمىز ئادەم خادىك ئۈستىدە ئۆرە تۇرۇپ، ئەمسە دۇئا قىلاي، ماڭا ھەرقانداق نەرسە ھالال، مەن دېگەن جوھۇت، دەپ چاقچاق قىلدى. ئادەملەر قاقاقلىشىپ كۈلۈشتى. نار تۆگە خادىكنىڭ كەينىگە باغلاندى. تەرەپ-تەرەپتىن «ئوغلاق، ئوغلاق» دېگەن قىيقاس كۆتۈرۈلدى. شۇ زامان مەيدانغا يوغان ئالا تېكە كەلتۈرۈلدى. قاسساپلار ئۇنى مەرىتىپ ياتقۇزۇپ پۇتلىرىنى تاڭدى-دە، «ئاللاھۇ ئەكبەر» دەپ كانىيىغا پىچاق سۈردى. كاللىسى، ئىچ-قارنى ئېلىنغان تېكە چىمەنلىككە قويۇلدى. بىلەكلىرى تۈرۈلگەن، چاققان كىيىنگەن ئوغلاقچىلار تەرەپ-تەرەپتىن ئات دېۋىتىپ كېلىپ، يەرگە ئېڭىشىپ، بىر قولى بىلەن تېكىنى ئېلىپ باقتى. ھېچكىم ئۇنى يۇلۇپ تېقىمىغا باسالمىدى، ئالدىغا ئالالمىدى. بوز ئات مىنگەن زىياۋۇدۇن پىششىق ئولاڭ ۋە قوشلاپ چىۋ ئولاڭ تارتىلغان قاۋۇل ھارۋا ئېتىدىن ئىككى قولى بىلەن ئوغلاققا ئېڭىشتى. ئۇ باشقىلاردەك بىر قولىدا ئات يايىنى تۇتۇپ، بىر قولى بىلەن تېكىنىڭ كەينى پۇتىنى تۇتماستىن، ئىككى قولى بىلەن تېكىنىڭ ئىككى كەينى پۇتىدىن تۇتۇپ، پۇتلىرى بىلەن ئۈزەڭگىگە چىڭ تىرەپ تۇرۇپ، تېكىنى يەردىن يۇلۇۋالدى-دە، ئوڭ پۇتىنى چاققانلىق بىلەن كۆتۈرۈپ، ھەش-پەش دېگۈچە ئۈزەڭگە باغنى تېكىنىڭ قورسىقى ئۈستىگە قويدى. ئاندىن تۆۋەنگە قارىتىپ چىڭ دەسسەپ، ئىككى قولى بىلەن تېكىنىڭ ئىككى كەينى پۇتىنى چىڭ تۇتۇپ ئاتنى دېۋەتتى. ئۇنىڭ ئېتى مىدىرلىغۇچە ئونلاپ تېقىمچىلار ئۇنى مىدىرلىغۇسىز قىلىپ قورشىۋالدى. بوز ئات شەھەرگە 10 خو بۇغداينى ھارۋا سۆرەپ ئەكىرەلەيدىغان قاۋۇل ھارۋا ئېتى گويا 10 خو يۈك بىلەن ھارۋىسىنى پاتقاققا پېتىپ قالغاندەك يۇلقۇنۇپ، كۈچىنىپ سىلكىندى. بىراق ئوغلاقنىڭ ئالدى پۇتىنى ئۆزىگە ئوخشاش ئىككى ئات ئىككى ياققا تارتماقتا. يۇرت-يۇرتنىڭ تېقىمچىلىرى بۇ يەرگە توپلانغاچقا، داڭلىق تېقىمچى يالغۇزلا زىياۋۇدۇن ئەمەستە. شۇڭا بوز ئات يۇلۇپ چىقالمىدى. ئۇنىڭ ئۈستىگە زىياۋۇدۇننىڭ ئىككى قولىنىڭ يېنىدىمۇ بىر نەچچە قاۋۇل قول ئوغلاقنى قاماللاپ تۇتۇپ، ئۇنىڭ تېقىمىنى يۇقىرىغا كۆتۈرۈۋېلىپ، ئۇنى ئۆرۈۋېتىش ئۈچۈن كۈچىمەكتە ئىدى. مۇختەرباي ئېتىنى كەينىگە سوقۇلۇپ، ئوغلاقچىلار ئارىسىدىن كىرىشكە ھەرىكەت قىلماقتا ۋە ھەدەپ، «زىيەك، ئاتنىڭ تىزگىنىنى ماڭا تاشلا!» دەپ ۋارقىرىماقتا ئىدى. زىيەكنىڭ ئاغزىغا قامچىسى چىشلەكلىك، ئۇ ئۆپكىدەپ قىزىرىپ، ئالدىغا ئېڭىشىپ، ئۇنچە ئادەم بىلەن ئېلىشماقتا ئىدى. بوز ئات ئۆرۈدەپ تۇرۇپ، ئالدىغا بىر يۇلقۇنۇۋىدى، تېقىمداشقان ئىككى ئات سۆرەپ، توپتىن يۇلقۇنۇپ چىقتى. مۇختەرباي يېنىدىكى بۆرىۋاي ئىسىملىك قازاققا، «تارت، تارت!» دەپ ۋارقىراپ، ئۇنى زىياۋۇدۇنغا يانداشتۇردى. زىياۋۇدۇن بىلەن بۆرىۋاي ئوغلاقنى ئارىغا ئالدى. مۇختەرباي «ھاي، ھاي!» دەپ ۋارقىراپ، ئوغلاققا يېقىنلاشقانلارنى ئېتىنىڭ كۆكسى بىلەن ئۇرۇپ، ئوغلاقنى توپتىن يۇلۇپ ئاچىقتى. ئۈچ ئاتلىق ئوغلاقنى ئارىغا ئالدى. ئۇنىڭ قالغان ئوغلاقچىلىرى باشقا يۇرتنىڭ ئاتلىرىنى يېقىن كەلتۈرمىدى. ئوغلاق ساسلىققا، كېيىن يار ياقىلاپ كۈنچىقىشقا، ئۇ يەردىن ئۆرلەپ شىمالغا قاراپ يۈرۈپ كەتتى. مىڭلىغان ئاتلىقلار ئۇلارنى قورشاپ، چوڭ ئالامان بولۇپ شىمالغا سىلجىدى. ئۇلار ئۆمىلىشىپ، يۇرت مەھەللە ئابرۇيى ئۈچۈن جان تىكىپ، تاكى گۇگۇم چۈشكىچە ئېلىشتى. ئاخىرى كەچ كىرگەندە، مۇختەرباي ئېغىر ئوغلاقنى ھېلىقى يۈگۈرۈك دەملىك ئېتىنىڭ ئالدىغا ئالدى-دە، مەھەللىسىدىن ئۆتۈپ، ئابدۇمەر مىڭبېگىنىڭ كۈزلۈكىگە قاراپ يۈرۈپ كەتتى ۋە ئەكېلىپ مىڭبېگىنىڭ ھويلىسىغا تاشلىدى. ئوغلاق تاشلاش قەيسەرلىكنىڭ بەلگىسى. تاشلىغۇچىنىڭ بوينىغا مىڭبېگى قائىدە بويىچە ياغلىق باغلىدى ۋە «خالايىق، بۈگۈن كەچ بىزنىڭكىدە مەشرەپ!» دەپ ۋارقىرىدى. مۇختەرباي ھېۋىزباينىڭ ئوغلىقىنى ئابدۇمەر مىڭبېگىنىڭ ئۆيىگە تاشلىدى دېگەن خەۋەر بىردەمدىلا ھەممە يەرگە تارالدى. بۇ نېمە قىلغىنى مۇختەرباينىڭ، ھە؟ مىڭبېگىنى سىنىماقچىدۇ بەلكى. مىڭبېگى توپاق سۆيۈپ مەشرەپ بەرگۈدەك. ھە، قاچان مۇختەرباينىڭ كۆزى مىڭبېگىنىڭ چىرايلىقىغا چۈشكەن گەپ. قايسىسى؟ نوغاي توقالدىن كېيىنكىسىما؟ ياق، كېيىنكىسىدىنمۇ كېيىنكىسى، ئالتۇن چىشلىق سەتەڭ. چىرايلىقنى كۆرسە بىزنىڭ مۇختەرباي جېنىنىمۇ ئۇنتۇپ قالىدۇ-دە. تالادا لەپىلدەپ قار ياغماقتا. تۆت ئېغىز ئۆيدە لىق ئادەم. بالىلار سىرتتا قاڭتۇرۇلغان ئاتلارنى سوۋۇتۇپ يۈرمەكتە. ئۆيلەردە كۈلكە، ناخشا-ساز. گويا بۇ خەلقنىڭ غېمى يوق، گويا بۇ خەلققە قايغۇ يوقتەك. ھەممىلا چىرايدا كۈلكە، ھەممىلا كۆڭۈل شادلانغان. ئۇلارنىڭ شادلىقى گوياكى تاغ سۈيى، بەئەينى يايلاق گۈللىرى. ئۇلارنىڭ قەلبى نار سىدىدەك ساپ، شەبنەمدەك يالتىراق. شەھەر ۋەھىمىسى بۇ يەردە يوق. ھوقۇق زوراۋانلىقى بۇ يەرگە كۆلەڭگە تاشلىمىغان. بۇ يەردە ناخشا، خۇشلۇق ۋە كۈلكىدىن باشقا ھېچنېمە يوق. مەشرەپ يېرىم كېچىدە ئاخىرلاشتى. مۇختەر باي ھىيلىدىن ھىيلىغا، ھويلىدىن چىقىپ، ئۆيلەرنى چارلىدى. ھۇجرا ۋە تۈڭلۈكلۈك پەنجىرىلەرنى كۆزەتتى. چوڭ قورۇدىن باشقا ياندا يەنە مالچىلار قورۇسىمۇ بار ئىكەن. چوڭ دالاننىڭ ئىچىدە ئۈچ ئىشىك يېڭى توقۇلغان سولدىكى ھۇجرىدا تۇرىدىكەن. مۇختەر باي كەچ ئۆيىگە قايتتى. ئۇنىڭ خىيالىغا مىڭ بېگىنىڭ ئالتۇن چىشلىق، كۈلۈپلا تۇرىدىغان يېڭى ئالغان توقىلى كىرىۋالدى. مىڭ بېگى خوتۇنىنى كۆز-كۆز قىلىشقا ئامراق. كۈندۈزى ھېۋىز باينىڭ تويىغا خادىققا سېلىپ ئاپارغان چىرايلىق ئايالىغا ھەممىلا ئادەم قىزىقىپ قاراشتى. بولۇپمۇ مۇختەر بايدەك خوتۇنپەرەسلەر باھانە تېپىپ ئۇنىڭ يېنىغا باردى. ھەتتا گەپ تاشلاپ ئۆزىگە قارىتىپ كۈلدۈرۈۋالدى تېخى. كۈلدۈردى-دە، كۆڭلىگە نەپسىي بالانىڭ شەيتانلىرىنى چىللىدى. ئۇ بىر ئامال قىلىپ ئۇنىڭ لەززىتىنى تېتىپ بېقىشقا باش قاتۇردى. ئۆزىگە ئوخشاش نەپسىي بالانىڭ ئەسىرى بولغۇچىلاردىن ئىككىنى تاپتى-دە، مەسلىھەتنى پۇشۇرۇشقا كىرىشتى. ئاخىرى ئايغاقچى ئۇنىڭغا مىڭ بېگى ئەتە شەھەرگە كىرىدىكەن دېگەن خەۋەرنى يەتكۈزدى. تەلىيىگە شۇ كۈنى كەچ مىڭ بېگىنىڭ كۈزلۈكىگە يېقىن مەھەللىدە پىرى بولىدىكەن. ئۇلار پىرىگە بارىدىغان بولۇشتى. پىرە ھەم داۋا ھەم ئويۇن. داۋالانغۇچى شىپا تاپىدۇ، قالغانلار كۆڭۈل ئاچىدۇ. باخشى ئۇزۇن كۆڭلەك كىيىپ، تۇغنى تۇتۇپ، مۇڭلۇق يەتتە ئاۋۇشنىڭ سېھرىي كۈچى بىلەن جىنلىرىنى چاقىرىپ كەلگۈچە، ئادەملەر داپچىلارنىڭ بارماقلىرىدىن، ئاۋۇشلىرىدىن مۇڭلۇق راھەتلىنىپ يايراپ كېتىدۇ. باخشى قولىغا خەنجىرىنى ئېلىپ، تۇغنى ئايلىنىپ، كېسەلنى قوغلاپ يۈرۈپ خەنجەرلىگەندە، ئادەملەر شىپالىق تىلەپ، «ئاللا!» دەپ ۋارقىرىشىپ، روھنىڭ ئىلكىگە ئۆتۈپ كېتىدۇ. باخشى چوڭ ئويۇنغا چۈشۈپ، قۇيۇنغا ئايلىنىپ پىرقىرىغاندا بولسا، ئادەملەر گويا غايىبانە كۈچنى سېزىدۇ-دە، ئورۇنلىرىدىن تۇرۇشۇپ، «ئاللا!» دەپ توۋلاپ، كېسەل ئادەمنىڭ ئازابتىن قۇتۇلۇشىغا ھەمدەم بولۇشىدۇ. نەق مۇشۇ پات-پاراقچىلىق باشلانغاندا، مۇختەر باي ئۆينىڭ تۆرىدىن پەگاغا چۈشتى ۋە ئىككى دوستىنى ئېلىپ ئۆيدىن چىقتى. داپ، شاۋقۇن ئاۋازى ئاستا-ئاستا يىراقلاشتى. ئۇلار ئاتلىرىنى باغقا باغلىدى-دە، ئۆگزىگە ياماشتى. ئۇلار ئۆگزىگە چىقتى. ئىتلار سەزمىدى. ئۇلار ئۇزۇن قارا پوتىنى تۈڭلۈكىنىڭ دەل ياغىچىغا باغلىدى. مۇختەر باي ئالدىراپ تېنەپ پوتىنى تۇتۇپ ساڭگىلاپ دالاڭغا چۈشتى. ئاندىن سۇپىنى سىلاپ يۈرۈپ سولغا بۇرۇلدى ۋە ھۇجرا ئىشىكىگە باردى. ئۇ ھۇجرا ئىشىكىنى مۈرىدەپ مۇجۇقتىن چىقىرىپ ئاچتى ۋە ئۆيگە كىردى. ئۆي ھۈپپىدە ئەتىر پۇرايتتى. ئۆينىڭ تۈڭلۈك پەنجىرىسىدىن غۇۋا يورۇق چۈشۈپ تۇراتتى. ھېلىقى گۈزەل ئالتۇن چىشلىق خېنىم ئاپئاق ياستۇققا چاچلىرىنى يېيىپ، سۈتتەك ئاق ئىچ كىيىم بىلەن ئوڭدا يېتىپ، يالغۇز ئۇخلاۋاتاتتى. مۇختەر باي ھەممىنى ئۇنتۇدى. ئۇ كىيىملىرىنى سېلىپ، خۇددى ئۆز ئۆيىدىكىدەك يوتقاننى قايرىپ، ئايالنىڭ قوينىغا شۇڭغۇدى. ئايال يىرىق قول، تىكەندەك ساقالنىڭ غىدىقلىشىدىن چۆچۈپ ئويغىنىپ تىپىرلىدى. لېكىن ۋارقىراشقا ئۈلگۈرەلمىدى. ئۇنىڭ ئۈستىگە ئېغىر، ئەمما يېقىملىق بىر گەۋدە چىقىۋالغان. مىدىرلىما، يا رەسۋا بولىسەن، يا ئۆلىسەن! دېدى ئەر يۈزىنى ئايالنىڭ يۈزىگە يېقىپ تۇرۇپ. ئايال قارشىلىق قىلمىدى. ئېرىدىن تىلىگەن راھەتنى يات ئەردىن تاپتى-دە، ئۆزىنى ئوڭدىسىغا تاشلاپ، ئەرنىڭ بوينىنى قۇچاقلاپ، «سىز كىم؟ نېمانچە قارام؟» دەپ پىچىرلىدى. مەن مۇختەر باي. مىڭ بېگى سىزنى دائىم تىللايدۇ. ئۇ مېنىڭ دۈشمىنىم. مانا شۇ تاپتا قىساس ئېلىۋاتىمەن. مەنمۇ شۇ. تېپىشىپتىمىز ئەمسە. ئىككى تەن بۇ قېتىم نەپس تاقىلداپ، ئىختىيارىي ھالدا يەنە جۈپلەشتى. مۇختەر، بول ئەمدى، پوتىغا ياماش! تۈڭلۈك پەنجىرىدىن ئىككى دوستىنىڭ ئاۋازى ئاڭلاندى. ئۇلار پەنجىرىنى قومۇرۇپ، بەل ياغىچىغا پوتا باغلاپ چۈشۈرگەن ئىدى. مۇختەر باي ئورنىدىن تۇرۇپ ماڭماقچى بولۇۋىدى، ئايال، «ياق، ياق، يەنە بىردەم!» دەپ ئۇنىڭغا ئېسىلدى. مۇختەر باي ئايالنىڭ يۇمشاق، نازۇك، پۇراقلىق بەدىنىگە يەنە ياماشتى. ئۆگزىدىكى چاقچاق بىردىنلا يوقالدى. ئۆگزىدە ئوپۇر-توپۇر دومىلىشىش، مۇشتلىشىش باشلىنىپ كەتتى. مۇختەر باي ئالدىراپ-تېنەپ كىيىندى-دە، دالانغا ئۆزىنى ئاتتى. ئۇ دالانغا چىقىشقا ئۈلگۈرەلمىدى. بەش-ئالتە ئادەم ئۆيگە بېسىپ كىرىپ، ئۇنى كالتەك، توقماق بىلەن ئۇرۇشقا باشلىدى. مۇختەر باينىڭ بۇ خوتۇنغا كۆز سېلىپ يۈرگىنىنى ئەڭ بۇرۇن ئابدۇمەر مىڭبېگىنىڭ ئىنىسى ئەنسەردىن تەلۋە سەزگەن. ئۇ مۇختەر باينىڭ مەقسەتلىك بۇ ئۆيگە ئوغلاق تاشلىغىنىنى، پىرىدىن غىپپىدە چىققانلىقىنى سەزگەن ۋە پېيىگە چۈشكەن ئىدى. ئۇ يالغۇز كېلىشكە پېتىنالماي ئادەم يىغىپ كەلگۈچە ئارىلىقتا خېلى ۋاقىت ئۆتكەن ئىدى. مانا ئۇنىڭ 12 ئادىمى بۇ ئۈچ خوتۇنپەرەسنى باغلىۋالدى. قايناق، سۇ قايناق! مۇختەرنىڭ ئارقىسىدىن قايناق سۇ قۇيىمىز، 40 كۈنگىچە ئۇنىڭ ئارقىسىدىن قان ئېقىپ قاقشاپ ئۆلىدۇ! دېدى ئەنسەر تەلۋە تۈۋرۈككە باغلانغان، باش كۆزى قانغا بويالغان مۇختەر باينىڭ مەڭزىگە بىر مۇش ئۇرۇپ. ھېچى قىز! مۇختەر باي ئىڭراپ تۇرۇپ ئەنسەرنىڭ چاترىسىغا كۈچ بىلەن تېپىۋەتتى. بول، بول، دوڭغايتىڭلار! ئۆز قولۇم بىلەن نوغاي تىقىپ، قايناق سۇ قۇيىمەن! تەلۋىنىڭ ئادەملىرى مۇختەر باينىڭ باغلاقلىق قولىنى كەينىگە قايرىپ دوڭغايتتى. چىراغ تۇتۇپ بېرىۋاتقان قېرى مالاي يالۋۇردى. بالىلار، ئىنساپ قىلىڭلار، گۇناھىنى مەن تىلەي. قويۇۋېتىڭلار، ئۇنى مەن چىللىغان! يېرىم يالىڭاچ ئايال چىرقىراق ئاۋازدا ۋارقىراپ، ھويلىدا پەيدا بولۇۋىدى، ھەممىسى چۆچۈپ كېتىشتى. چىللىغان بولساڭ، سەن بۇزۇققىمۇ شۇ! دېدى ئەنسەردىن ئاكىسىنىڭ ئارزۇلۇق خوتۇنىنىڭ تولغان كۆكسىگە يالت قىلىپ قاراپ قويۇپ. ئاكامنىڭ كۆڭلى قارا بولمىسا، ساپلا ۋاپاسى يوق بۇزۇقلارنى تېپىپ چىقاتتىمۇ شەھەردىن؟ دالاندىن ئىككى ئايال ئېتىلىپ چىقىپ، توقالنى چىرقىرىتىپ، سۆرەپ ئەكىرىپ كەتتى. بىر ئاياقتا قايناق سۇ ۋە نوگاي كەلتۈرۈلدى. نوگاينى ئەنسەردىن دوڭغايتىلغان مۇختەر باينىڭ يوغان قارامتۇل كاسىسىنىڭ ئوتتۇرىسىغا توغرىلاپ تىقماقچى بولغانىدى، قېرى مالاي ئۇنىڭغا ئۆزىنى ئاتتى. نەق شۇ چاغدا ھويلا دەرۋازىسى يوغان ئېچىلىپ، ھويلىغا ئاتلىقلار باستۇرۇپ كىردى. بۇلار زىياۋۇدۇن باشلاپ كەلگەن يىگىتلەر ئىدى. چىراغ ئۆچۈرۈلدى. ھويلىدا مۇشتلىشىش، كالتەكلىشىش، بوغۇشۇش باشلىنىپ كەتتى. ئاتلىقلار تاڭ ئېتىش ئالدىدا مەھەللىگە قايتىپ كېلىشتى. ئۇلار لام-جىم دېيىشمىدى. مۇختەر باي ئۆزىنى ئۆلۈمدىن قۇتۇلدۇرۇۋالغان بىر نەۋرە ئىنىسى زىياۋۇدۇننىڭ ئىشىكىگە كەلگەندە، توۋا قىلدىم، ئۇكام، ئەمدى مۇشۇ خوتۇن خەقنىڭ كەينىدىن چاپمايمەن، دېدى يىغلامسىراپ. ھېچ ئىش يوق، دېدى زىياۋۇدۇن. ھايات شۇنداق. خۇشاللىق، خاپىلىق، ئامەت، پاجىئە، رەسۋاچىلىق، مەردلىك بىر-بىرىنى قوغلىشىپ يۈرىدىغان بۇ چوڭ زېمىن نى-نى شادىمان كۈنلەرنى كۆككە ئۇچۇرۇۋەتكىنىگە ئوخشاش، پاجىئە ۋە ئار-نومۇسلۇق چاغلارنىمۇ يۇتۇۋېتەلەيدۇ. بېلىققۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بېلىققۇت تورىدا ئاڭلىتىلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ پەخىرلىك يازغۇچىسى زوردۇن سابىرنىڭ شىنجاڭ ياشلار ئۆسمۈرلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئانا يۇرت ناملىق رومانىنى بۈگۈن مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق. داۋامىنى ئەتىكى ئاڭلىتىشىمىزدا داۋاملىق ئاڭلىتىمىز. بۇ رومان شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىدىكى شىنخۇا كىتابخانىلىرىدا سېتىلىدۇ. دوستلارنىڭ بۇ روماننى سېتىۋېلىپ ساقلاپ قويۇشىنى ئالاھىدە تەۋسىيە قىلىمىز.